0348 6311788۔ ماشاءاللہ۔ ٻکرا سارا نیڑے نیڑے آون بھی ٻکرا۔ ہاں، نہ، انشاءاللہ ٻکریاں چنڳیاں ہن، ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ اے کیڑھی نسل دے ہن؟ اے بوشی نسل۔ بوشی نسل دے؟ جی ہاں۔ ماشاءاللہ۔ اے ہݨ پہلݨ ہے نا، ݙوجھݨ ہے؟ نہ، انہیں کوں اے تقریباً ݙوجھݨ ہوسی۔ اے تریجھا وارا ویائی کھڑی ہوسی۔ ہاں۔ انہاں منگدا پیا 50,000 جوڑی دا۔ 25، 25، 25 ہزار۔ نہ، کائے نہیں، اے میری مٹھاڑا ہے کتنی۔ ہاں، ٻہوں مٹھاڑا ہے۔ ہاں، جی۔ علی کا نام شلوا۔ السلام علیکم۔ اے کیویں لائی پئی ہے توں؟ چلدا پیا۔ اچھا، پکڑ ڳئے۔ لا تھوڑا جیہا آرام نال۔ 20 دا ہے، کوئی 25 دا ہے، کوئی 30 دا ہے، کوئی 35 دا ہے، کوئی 40 دا ہی ہے۔ اچھا جی، ایندا کتنی ریٹ ہے ماشاءاللہ؟ ایندا 25 دا ہے۔ 25 ریٹ ہے۔ ماشاءاللہ، قربانی دا لکھ۔ سارے قربانی دے مال ہے نا؟ ماشاءاللہ۔ 15 بندہ، ایک ہی نہیں، اے پھنڈا رے، پھنڈا۔ اے بالکل ہے، بالکل صحیح۔ مالک۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ زبردست ہے۔ ادا 30,000 منگدا پیا۔ جی ہاں۔ لیلا، ݙندا لیلا ہے۔ جی، بسم اللہ کرو۔ توں کیوں نہیں ویکھدا؟ کتھاں ہے؟ ایہو چا ڳئے نے۔ ہاں۔ اچھا، پسند ڳئے نہیں؟ اچھا، کوئی ڳالھ نہیں۔ خبر ہے اساں۔ آؤ۔ آؤ۔ دھیان ہے نا، میں تاکہ میں گھروں 25، 25 کرے تے ویڈیو بھی نہ بݨے نا۔ ادا دا بازار سستے ݙے 1000 ہوا۔ درکوا پہ۔ اچھا، پنجابی بھی ݙیندے نا؟ ہاں، پنجابی بھی ݙیندے۔ ادا او چک پیندا پئے رسے کوں۔ ادا 20، 20 the sale ہے، جیڑھے تہاکوں پسند آون، چھک ونڄو۔ 20، 20 ہزار دا۔ ݙیندا نہیں، میں زبان نال آہدا پیا۔ السلام علیکم۔ کیا حال ہے بھیا؟ ٹھیک ہے، فٹ ہے، خیریت ہے؟ یار، اے کیویں وچیندا پئیں؟ 50، 50 ہزار منگے سے۔ یار، تھوڑا جیہا۔ کتھوں کولوں آندے پئے ماشاءاللہ؟ اے ڈی جی خان چوں۔ ڈی جی خان شہر اچ؟ جا۔ شہر اچ مال چلے گا۔ ماشاءاللہ۔ کیویں منگی پئے؟ انہاں دا 60، 60 ہزار منگدے پئے۔ اے چوکھا کلو کڈھے؟ اے 40، 45 کلو کڈھیسی۔ 1.5 مݨ کڈھے۔ تے تہاݙے کمال محبت سارے کو۔ او ڳبھݨ قربانی دے ٹائم ڳبھݨ کیا کریندے نے بندے یار توں؟ اچھا، قربانی واسطے کتنے؟ ہاں، ہاں، قربانی والا کوئی مال لکھا نا۔ 45,000 دی۔ ہاں؟ 45,000۔ کیڑھا ہے؟ ہاں؟ کیڑھا ہے؟ کیڑھا کیڑھا؟ اے وت آہدا پئے ڳبھݨ، اے وت آہدا پئے۔ ڳبھݨ ہے۔ قربانی واسطے کہیں ڳبھݨ کوں ویندن کیا؟ ہاں، قربانی دے کھڑے نہیں کرے۔ ہاں، قربانی دے واسطے ݙکھا توں اے، اچھا، اے بھیݙ ہے نا؟ ہاں۔ ماشاءاللہ، اے ہے کیویں ہے؟ انہیں دا 22، 22 ہزار منگدے کنے دا۔ ݙیہدے پئے کہ ماشاءاللہ ویکو ویک مال آیا پئے تے اللہ قربانی ہر مسلمان دی کرے۔ جیڑھا گھنو۔ 0348 6311788۔ محمد سجاد۔ محمد سجاد، کون سی؟ عمرانی۔